بلوچستان ہائی کورٹ ءَ 8 اگست ویل ءِ بابت ءَ تعزیتی ریفرنس برجم داشتہ۔ دیوان ءَ بلوچستان بار کونسل، ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ ہوار تیوگیں ملک ءِ وکیلاں بہر زرتہ۔ وکیل ءَ تران کنان ءَ گوشتہ، اے ویل ءَ 9 سال گوستگ، 56 وکیل شہید بوتگ، کشندہ انگت ءَ دزگیر کنگ نہ بیتگاں۔ گوادر ءَ ڈکال ءُ آپ ءِ تنگی ءِ بابت ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ سروزیر ءَ کڈنی داتہ، آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ بہ باں۔ گوادر پورٹ اتھارٹی ءِ چیئرمین ءَ دیوان ءَ بریفنگ داتگ، گوشتگ، گوادر پورٹ اتھارٹی ءِ ڈی سیلینیشن پلانٹ ءَ چہ روچے 3 لکھ گیلن آپ دیگ بی ءُ ایشی ءِ گنجائش گیش کنگ ءُ 6 لکھ کنگ بی۔ اوستہ محمد ءَ ہم بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا موبائل ءُ انٹرنیٹ سروس سرجم ءَ بند انت، چریشی ءَ احوالکار، تاجر برادری، نودربر ءُ زند ءِ ایدگہ پڑا چہ سیادی داروکیں مردم جیڑہانی آماچ آں۔ مہلوک ءِ گوشگ ایں انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ بازیں مردمانی روزگار ءِ سرا اثر کپتگ۔ میرپور خاص ءَ یوم آزادی 14 اگست ءِ درگت ءَ تیاری بندات کنگ بوتگ۔ ہمک روچ روانک کشگ ءُ مراگش برجم دارگ بوگ ءَ۔ سندھ ءِ جتائیں دمگاں جشن آزادی ءِ تیاری گوں جوش ءُ جذبگ ءَ برجاہ ایں۔ زانگ بہ بیت، سندھ سرکار ءِ نیمگ ءَ 1 اگست ءَ بگر 14 اگست داں مراگش برجم دارگ ءِ جار جنگ بیتگ۔ فیصل آباد ءَ پاکستان جوڑ بوگ ءِ وہد ءَ خان دور یک میتگے کہ آئی ءِ آبادی 1000 کہولانی سرا ہوار ایں، بلے آ زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ اے دمگاں نہ گیس است، نہ ورگی آپ، نہ لین، نہ وانگ ءُ زانگ ءِ آسراتی۔ صدر مسلم لیگ نون نواز شریف ءَ چہ بنجاہی وزیر دفاع خواجہ آصف ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ دو نیمگی دلچسپی امور ءُ ملکی مجموعی سیاسی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ نواز شریف ءُ خواجہ آصف ءِ نیام پارٹی معاملات ءِ سرا ہم گپ بیتگ۔ میاں نواز شریف ءَ اے موہ ءَ گوشتگ، خواجہ آصف مئے بہترین دوست ءُ مشکل ءِ ساتھی یے۔ ارکان اسمبلی ءَ مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ کارمرز کنوکانی سرا زیادتی ءَ چہ سرپد کتگ۔ بنشون ءِ ردا ارکان اسمبلی ءَ 201 یونٹ ءِ سرا 5000 کلدار گیشی بل دیم دیگ ءِ معاملہ چست کتگ۔ 201 ءَ ابید 301 یونٹ استعمال کنوکانی سرا گیشی بل دیم دیگ ءِ تجویز دیگ بوتگ۔ قومی اسمبلی ءِ تہا اپوزیشن لیڈر ءِ عہدہ حالی کنگ ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ ایوان زیرین ءَ اپوزیشن لیڈر ءِ عہدہ خالی کنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ زانگ بہ بیت، چیزے روچ پیسر انسداد ناشرکاری آمیدگس ءَ 9 مئی ءِ مقدمہ ءِ تہا عمر ایوب ءَ سزا داتگ۔ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتگ کہ من حق ءَ دیما کاراں، اے 3 سال ءَ چہ منا اے 2000 ارب کلدار ءِ اسکینڈل دیما اتکگ، اسکینڈل ءِ تہا پی ڈی ایم ءِ پیسریگیں ءُ انوگیں حکومت ہواراں۔ نگراں حکومت ہم اے اسکینڈل ءِ تہا ہواراں، آئی ءَ اسکیمانی تہا وتی کمیشن زرتگ ءُ ٹھیکیدار ءَ چہ زر منتقل کتگ۔ ترجمان دفتر خارجہ ءَ گوشتگ، آپریشن بنیان مرصوص ءَ پد پاکستان ءُ بھارت ءَ مذاکرات ءِ واستہ ہچ رابطہ نہ بوتگ۔ مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری ءِ واستہ امریکی صدر ءِ ثالثی ءِ بیان خیر مقدم کنیں۔ ہژدری ایشی معاملہ ءِ سرا ہندوستان سنجیدگی پیش بداری۔ طورخم سیمسر ءِ راہ ءَ چہ افغان پناہ گیرانی ملک واتری ءِ عمل برجاہ ایں۔ امیگریشن حکام ءِ ردا باندا پی او آر کارڈ ہولڈر 505 افغان شہری رضاکارانہ وڑا افغانستان ءَ شتگاں۔ 1 اگست ءَ چہ مروچی پی او آر کارڈ ہیر کنوکیں 924 مردم افغانستان ءَ شتگاں۔ نان فائلرز ءَ بینک ءَ چہ زر کشگ ءِ سرا ٹیکس کٹوتی گیشی کتا، یومیہ 50,000 چہ گیش زر کشگ ءِ سرا ٹیکس 0.6 درسد چہ گیش 0.8 درسد کنگ بوتگ۔ ایف بی are یومیہ 50,000 چہ گیش زر کشگ ءَ پد 0.8 درسد ٹیکس لاگو بیت۔ پولیس بنشون ءِ ردا پاکستان ءَ بھارتی ڈرون ءِ نقل و حرکت گندگ بوتگ، ہما کہ سیکیورٹی فورسز ءَ لاہور ءِ نواحی دمگ مناوے ءَ جتگ ءُ دور داتگ۔ پولیس بنشون ءِ ردا فورسز ءَ زوت ڈرون نشانگ جوڑ کنان ءَ جھل ءَ دور داتگ۔ بنداتی وڑاں ڈرون سرویلنس گندگ بوھگ ءَ اِنت، ایشی ءِ تہا ہچ بارود نہ بوتگ۔ سنگین بے ضابطگیانی انکشاف بوتگ۔ آڈیٹر جنرل رپورٹ ءِ ردا انٹر کارپوریٹ سرکولر ڈیبٹ ءِ حل نہ بوھگ ءَ چہ 1427 ارب ءِ واجبات جم بوتگ اَنت۔ 350 ارب ءِ جی I D C fund trans national pipe لائن ءِ واستہ کارمرز نہ بیتگ اَنت۔ سوئی گیس کمپنی ءَ چہ 69 ارب کلدار ءِ وصولی ءِ تہا ناکام بوتگ اَنت۔ تیوگیں سندھ ءَ 15 اگست ءَ درستیں سرکاری ءُ نجی تعلیمی ادارہ بند باں۔ محکمہ تعلیم سندھ ءَ چہلم امام حسین ءِ موہ ءَ سرکاری نجی اسکول ءَ 15 اگست ءَ موکل ءِ جار جتگ۔ محکمہ تعلیم سندھ ءَ تعطیل ءِ جارانک ہم شنگ کتگ۔ ایشی ءَ ابید شاہ عبداللطیف بھٹائی ءِ عرس ءِ موہ ءَ باندا تیوگیں سندھ ءَ موکل بیت۔ کوئٹہ ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ایریا ءَ لوگ واجہ ءَ تیرگواری کتگ، چریشی ءِ آسرا لوگی بیران بیتگ، جبکہ وسیگ ءُ ناکو ٹپی بوتگ اَنت۔ ملزم ءَ تیرگواری ءَ پد وتا ہم تیر جتگ ءُ وتکشی کتگ، چشکہ ملزم ءِ پجار عبدالشکور ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان حکومت ءَ صوبہ ءِ نجی پیرامیڈیکل اسکول بلیک لسٹ کتگ۔ جان سلامتی ءِ وزیر بلوچستان بخت محمد کاکڑ ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ گوشتگ، صوبہ ءَ 42 پیرامیڈکس اسکول اَنت، بلے پیرامیڈیکل اسکولانی وانگ ءُ زانگ ءِ جاہ ءَ فیس ءِ سرا گیش توجہ اِنت۔ درستیں پرائیویٹ اسکول بلیک لسٹ کنگ بیتگ اَنت۔ حکومتی سطح ءِ سرا دو پیرامیڈکس اسکول ءِ قیام عمل ءَ آرگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس سیمی روچی کہ معطل اِنت۔ صوبائی حکام ءِ ردا mobile phone internet data service security خدشات ءِ سبب ءَ بند کنگ بیتگ اَنت۔ موبائل انٹرنیٹ ڈیٹا سروس معطل بوگ ءَ چہ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ جیکب آباد ءِ نواحی دمگ گوٹھ مول شاہ ءَ لوگ ءِ کنی دیوال کپگ ءَ چہ 7 سالیں چک بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں چک ءِ پجار سانون علی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ آ وہد ءَ لوگ ءِ صحن ءَ موجود بوتگ۔ ویل ءَ پد چک ملبہ ءِ چیر ءَ چہ کشگ بوتگ ءُ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ 21 نومبر ءَ بگر 23 نومبر داں لاہور ءَ جماعت اسلامی عظیم الشان اجتماع برجم دارگ ءِ جار جتگ۔ منصور ءَ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تحریک بندات کتگ، لاہور ءُ اسلام آباد ءَ بلوچستان ءِ مقدمہ کتگ، جماعت اسلامی آیوکیں روچ ءَ تحریکانی بندات کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ نیمگ ءَ چہ برآمدات ءِ گوستگیں سال ءِ ہدف 60 ارب ڈالر ءِ حصول ءِ پذیرائی ءُ 30 ارب ڈالر ءِ ہدف ءِ واستہ جامع لائحہ عمل پیش کنگ ءِ کڈنی داتگ۔ این I T B ءُ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ اقدامات ءِ درگت ءَ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیجیٹائزیشن ءَ چہ معیشت ءِ دیمروی ءِ واستہ ترجیحی بنا گام چست کنگ ءَ اِنت۔ ہم نے سر ایک فیکٹ چیکر کے نام سے ministry of information and broad casting کا نہ صرف ایک ٹویٹر ہینڈل بنایا جس پہ ہم تمام چیزوں کو جو آتی ہیں، جن کو فیک سٹیمپ کیا جاتا ہے، ایک ریسرچ سیل بیٹھا ہے۔ When I took over as Minister for Information, sir, there was no digital communication department. ہمارا ڈیجیٹل فٹ پرنٹ تھا ہی نہیں سر، اور پرانی جو 1970s کے رولز چل رہے تھے، اس کے مطابق جو ہے منسٹری رن ہو رہی تھی۔ سر، ہم نے رولز امینڈ کر کے پاکستان کا پہلا ڈیجیٹل کمیونیکیشن ڈپارٹمنٹ بنایا سر۔ وہ it is housed in the Pak China Friendship Centre. We brought in artificial intelligence based technology sir, ہم ایک سافٹ ویئر یوز کر رہے ہیں بڑا ایڈوانسڈ، اور اس کے ذریعے سر ہم ریسرچ کر کے جو فیک چیزیں سرکولیٹ کی جاتی ہیں اس کو سٹیمپ کرتے ہیں اور اس کو ڈسیمینیٹ کرتے ہیں۔ مگر سر، یہ ایک قدم ریفرنڈم کافی نہیں ہے۔ میں یہ کہوں کہ ہم نے بہت انقلاب لے آئے ہیں تو یہ غلط بیانی ہوگی سر۔ اس کے لیے ایک بہت نیشنل کوہیژن کی ضرورت ہے اور ہمارے جتنے محکمے ہیں سر، وہ پاکستان براڈ کاسٹنگ کارپوریشن ہو، وہ پاکستان ٹیلی ویژن کارپوریشن ہو، وہ ایسوسی ایٹڈ پریس آف پاکستان ہو، وہ پریس انفارمیشن ڈپارٹمنٹ ہو، تمام کے اندر مس انفارمیشن کو کاؤنٹر کرنے کے لیے میکنزم موجود ہیں۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتہ، آپریشن بنیان مرصوص ءِ درگت ءَ اے ایوان ءِ کردار قابل ستائش ایں۔ راجدپتر ءَ اے نبشتہ کنگ بیت کہ درستیں سیاسی گلاں یکجا بیان ءَ باز شریں کلوہ داتہ۔ راجی اسمبلی ءَ چہ تران کنان ءَ عطا تارڑ ءَ گوشتہ، ادا دژمن ءَ واضح پیغام دیگ بوتگ کہ پاکستان ءِ پارلیمنٹ وتی افواج ءِ ہم کوپگ ایں۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار پولیس ءَ یک مردمے لاش رستگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ۔ لاش ءِ پجار انگت نہ بوتگ، چوشکہ مردم ءِ عمر کساس 40 سال گوشگ بوگ ءَ اِنت۔ بنو ءِ دمگ تختی کیل ءِ فرنٹیئر کور چیک پوسٹ ءِ سرا کواد کاپٹر ڈرون ارش ءِ آسرا یک اہلکار شہید، سئے ٹپی۔ ڈی پی او سلیم عباس کلاچی ءِ ردا ٹپی اہلکار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ءَ پد فرنٹیئر کور ءُ پولیس ءَ دمگ ءَ سرچ آپریشن بندات کتگ۔